قرآن فرمایا فرمایا چندہ لے آؤ صحابہ لے آ رہے ہیں جنہیں جو گیا ہے نے صحابہ لے آ رہے ہیں چندہ آ رہے ہیں کوئی تیر لے آ رہے ہیں کوئی تلواراں لے آ رہے ہیں کوئی نیزے لے آ رہے ہیں کوئی کھجوراں لے آ رہے ہیں کوئی چوارے لے آ رہے ہیں اے سونے ہو گل تے ساری اخلاص تے مک دیے اخلاص ہونا چاہیے بھاویں تھوڑا خرچ کرے اخلاص ہونا چاہیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک بی بی آئی آ کے عرض کر دیے سونے ہو کسی نے کچھ خرچ کیتا کسی نے کچھ لیا کے لٹایا کسی نے کچھ خرچ کیتا ہور تے شے میرے کول کوئی نہیں اے میرا معصوم جا بچہ قبول فرما لو آ فرما دے نے بی بی گل سن میں میدان جنگ دے اندر اس بچے دا دھیان رکھاں گا کہ دشمن نہ لڑائی کراں گا اے اللہ دے پیارے نبی جی اے مینوں بھی پتہ میرا بیٹا دشمن نال جنگ کرن جوگا نہیں میرا بیٹا تلوار اٹھان جوگا نہیں میرا بیٹا نیزہ چکن جوگا نہیں کافراں نو واسلے جہنم کرن جوگا نہیں پر محبوب سونےو ایک خواہش تے آرزو لے کے آئیاں اپنے غلاماں دیاں ڈیوٹیاں لگا دینا جدو دشمن دے تیراں دا می وسدا ہووے محبوب میرے بچے نو بطور ٹال دے تواڈے سامنے کر دتا جائے آقا میرا بچہ اپنے جسم تے تیر کھا کے جام شہادت نوش کر جائے قیامت دے دن میں بھی شہیدان دی ماماں دی صف وچوں اٹھائی جاواں ذوق ویکھ لے کتنا عظیم ذوق ہے فرماندے نے جنگ تبوک تیاری کیتی اور جنگ تبوک تیاری کیتی رب دے رسول الہی ایک مائی دا ایک کوئی بیٹا او خدمت وچ لے آئی خدمت اندر حاضر ہو کے خدمت اندر حاضر ہو کے تے ادب و عرض سنایا ہوئی جے مال خزانہ میرا میں چولی تیری پایا تے نبی کے آ رکھ خدمت اندر بی بی نبی کے آ رکھ خدمت اندر تے نہ کر ایڈ دلیری مائی کے آ بس کافی منو حب محمد تیری اللہ دے پیارے نبی جی تواڈی ذات نالوں بڑھ کے کائنات اندر کدے نہ پیار ہو سکدا اج تھوڑی دیر واسطے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اردا گرد کافراں دا کیرا شیطان ظالم نے افواہاں پھیلا دتیاں نے کہن لگا کہ نبی پاک نو شہید کر دتا گیا معاذ اللہ کئی صحابہ تلواراں سٹ کے بہ گئے انہاں آکھیا جے نبی نہیں رہ تے لڑنا کا دے واسطے ویر میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اے شہادت دیاں خبراں مدینہ پا تک بھی پہنچ جاندیاں نے ایک بی بی پریشانی دے عالم دے اندر آ رہی ہے تے پوچھ دی آ رہی ہے آن دیے لوکو منو محمد کریم دے بارے دسو صلی اللہ علیہ وسلم نبی پاک دا کی حال ہے دسن والیاں دسیا بی بی نبی پاک تے سلامت نے تیرے باپ فوت ہو گئے نے ابا جی فوت ہو گئے نے کہن لگی میں اپنے باپ دا نہیں پوچھ دی میں فاطمہ دے ابو دا پوچھنی ہاں مصطفیٰ دا کی حال ہے اگے گئی زبان تے ترانہ انا للہ و انا الیہ راجعون
ਇਨਾ ਲਿਲਾ ਦੇ ਵਜ਼ੀਫੇ ਪੜਦੀ ਜਾਂਦੀ ਏ। ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਬਾਰੋ ਦੱਸੋ ਕੀ ਹਾਲ ਏ? ਕਹਿਣ ਲੱਗੇ, ਬੀਬੀ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਸਲਾਮਤ ਨੇ, ਤੇਰੇ ਭਾਈਆਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਔਰ ਜ਼ਰਾ ਅੱਗੇ ਕਦਮ ਉਠਾਏ। ਕਹਿਣ ਲੱਗੇ, ਬੀਬੀ ਤੇਰੇ ਬੇਟੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ, ਆਕਾ ਤੇ ਬਿਲਕੁਲ ਜ਼ਿੰਦਾ ਸਲਾਮਤ ਨੇ। ਯਾਰ ਉਸ ਮਾਂ ਦਾ ਇੰਨਾ ਮਜ਼ਬੂਤ ਇਮਾਨ ਏ, ਹੁਣ ਤੇ ਸਾਡਾ ਮਜ਼ਬੂਤ ਇਮਾਨ ਇੰਨਾ ਨੇ ਜਿੰਨਾ ਉਸ ਖਾਤੂਨ ਦਾ ਇਮਾਨ ਮਜ਼ਬੂਤ ਏ। ਇੰਨਾ ਲਿਲਾ ਦੇ ਵਜ਼ੀਫੇ ਪੜਦੀ ਜਾ ਰਹੀ ਏ। ਕਿਸੇ ਦੱਸਣ ਵਾਲੇ ਦੱਸਿਆ, ਬੀਬੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਸਲਾਮਤ ਨੇ, ਤੇਰੇ ਸ਼ੌਹਰ ਸ਼ਹਾਦਤਾਂ ਪਾ ਗਏ ਨੇ। ਅੱਜ ਮਜਮਾ ਚੀਰਦੀ ਜਾ ਰਹੀ ਏ, ਸਾਹਮਣੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ, ਮਹਿਬੂਬ ਦੇ ਚਿਹਰੇ ਪਾਕ ਵੱਲ ਤੱਕਿਆ ਏ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਦੀ ਏ, ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਜੀ, ਬਾਪ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਖਬਰ ਮਿਲੀ ਏ, ਗਮ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ, ਆਕਾ ਬੇਟਿਆਂ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਪਤਾ ਲੱਗਾ, ਗਮ ਤੇ ਸਦਮਾ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ, ਸ਼ੌਹਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਪਤਾ ਲੱਗਾ, ਗਮ ਸਦਮਾ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ। ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਜੀ, ਤੁਹਾਡਾ ਚਿਹਰਾ ਆ ਕੇ ਤੱਕ ਲਿਆ, ਕੁੱਲ ਮੁਸੀਬਤ ਬਾਦਾ ਕਜਾ ਲਾ ਲੂ, ਮਹਿਬੂਬ ਤੁਹਾਡਾ ਚਿਹਰਾ ਤੱਕ ਲਿਆ ਤੇ ਸਾਰੇ ਦੁੱਖੀ ਦੂਰ ਹੋ ਗਏ ਨੇ। ਖਬਰ ਸ਼ਹਾਦਤ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਜਾਂ ਸੁਣਿਆ ਜਿਸ ਦਮ ਮਾਈ, ਖਬਰ ਸ਼ਹਾਦਤ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਸੁਣਿਆ ਜਿਸ ਦਮ ਮਾਈ, ਲੱਕ ਬੰਨ ਪਟਕਾ ਹੱਥ ਡੰਗੋਰੀ, ਉਹ ਬਦਲਾ ਲੈਣ ਸਿਆਈ, ਕਿਸੇ ਕਿਹਾ ਮਾਈ ਬਚੜੇ ਤੇਰੇ ਤੇ ਉਹਨਾਂ ਸ਼ਹਾਦਤ ਪਾਈ। ਕਹਿਣ ਲੱਗੀ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਕਹਿਣ ਲੱਗੀ ਕੋਈ ਵੈਨ ਨਹੀਂ, ਕੋਈ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਪਿੱਟਿਆ, ਗਰੇਬਾਨ ਨਹੀਂ ਫਾੜਿਆ, ਬੇਸਬਰੀ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਕਿਸੇ ਕਿਹਾ ਮਾਈ ਬਚੜੇ ਤੇਰੇ ਤੇ ਉਹਨਾਂ ਸ਼ਹਾਦਤ ਪਾਈ। ਕਹਿਣ ਲੱਗੀ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਇਹ ਹੋਇਆ ਫਜ਼ਲ ਇਲਾਹੀ। ਉਹ ਕੈਸੀ ਕੜੀ ਮੁਬਾਰਕ ਹੈ ਸੀ, ਉਹ ਕੈਸੀ ਕੜੀ ਮੁਬਾਰਕ ਹੈ ਸੀ, ਮੈਂ ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ ਜਾਏ, ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਤੇ ਮੈਂ ਚਾ ਪਾਲੇ, ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਤੇ ਮੈਂ ਚਾ ਪਾਲੇ, ਅੱਜ ਕੰਮ ਨਬੀ ਦੇ ਆਏ। ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡੀ ਖੁਸ਼ ਨਸੀਬੀ ਤੇ ਖੁਸ਼ਬਖਤੀ ਕੀ ਏ? ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੀ ਔਲਾਦ ਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹੋਣ ਦਾ ਮੌਕਾ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਏ।